تاڙي ڪئي تنوار، ميهولا ڇيڪو آء. هي پراڻي ڪهاوت اڄ به ٿر جي ٻهراڙي ۾ عام ڄام آهي. تاڙو پکي، جنهن کي ٿري ماڻهو ٻاٻيهو چون. هي پکي برساتن کان اڳ ۾ صحرا جي سيج تي اڃاري نڙي سان ٻوليندو آهي. ٿري ماڻهو هن پکي جي جڏهن ٻولي ٻڌندا آهن، تڏهن برسات اچڻ جو هڪ سٺو سوڻ سمجهندا آهن. تاڙو پکي جي اڪثر برسات کان اڳ ۾ ڪجهه ڏينهن ۽ برسات وسڻ وقت ٻوليندو آهي. ٿر جي صحرا جي سونهن مور پکي، هي به برسات کي ڏاڍو ساريندو آهي. تاڙي پکي ۽ مور لاء هڪ ڪوي هن هن ريت الڳ خيال آپيو آهي. موري ڙيري ميٺي ٻولي، تاڙي ري تنوار ري. موڙو ٿي گيو مورا رامئيا، واڳو آ وڙ وڙ ميهولا وس. مور جنهن جي مٺڙي ٻولي پلر جي پاڻي لاء جهونن وڻن تي سڪي ٿي. تاڙي جي تنوار برسات جي هڪ هڪ بوند لاء صحرا جي سيج تي آلاپي ٿي. اي ديالو، هي پکي آهن، هنن تي ديا ڪجو، برسات جلدي وسائجو. ٿر ۾ هن وقت هوا ڏاڍي تيز لڳي آهي. مال، ماڻهو، پکي، پکڻ سڀني جي نظر اڀ تي گهمندڙ بادلن ۾ آهي. جڏهن سڀني تي ايشور جو راضيپو ٿيندو آهي، برسات وسندي آهي، تڏهن هي وارياسو علائقو ڏاڍو سندرتا لڳندو آهي. هر پاسي جا منظر ساوڪ جي چادر سان ويڙهجي ويندا آهن. هر وڻ نوا ويس پائيندو آهي. هر پاسي سونهن جي سرهاڻ نظر ايندي آهي. لاڙ ڏي ويل ڀاڳين جون ڀٽاريون جڏهن ٿر جي ڀٽن تي چڙهڻ سان چڙهي سيم جي هر وڻ سان ملنديون آهن، تڏهن سمورو صحرا سونهن ۽ ساڀيا سان واسجي ويندو آهي. ٿر جا منظر برساتن ۾ ڏاڍا خوبصورت ۽ وڻندڙ هوندا آهن. ٿر جا ماڻهو سادا ۽ سٻاجهڙا آهن. برسات لاء هر وقت ايشور اڳيان نمرتا ڪندا آهن. وسندڙ مينهن جي وارانڊي جڏهن سورج جي رنگين سوجهري سان ويڙهجندي آهي، تڏهن ڏهرن ۽ گوشارن ۾ ولر واريندڙ ڌنار جيڪي وڏن ٽهڪن جي دنيا ۾ گهمندا آهن ۽ ڌرتي تي اڻلٺي جا خوبصورت رنگ ظاهر ٿيندا آهن. ٿر ۾ ٻني پوکڻ وقت هاري جي اندر ۾ هزارين خواب هوندا آهن. ٿر جا ماڻهو جڏهن ٻڪراڙ کيوڻ ڏسندا آهن، تڏهن ڏاڍا خوش ٿيندا آهن، ڇو ته ٻڪراڙ کيوڻ سان گڏ برسات هر واهڻ ۽ وسندڙ وستي ۾ وسندي آهي. جڏهن سمورو ٿر ۾ برسات ڀرپور وسندي آهي، تڏهن هر منظر ڏسڻ وٽان هوندو آهي. گڍي جي گود کان ڪارونجهر جي چوٽي تائين هزارين حسنائڪيون ڏسڻ وٽان هونديون آهن. ڀالوا جي ڀٽن تي چڙهندڙ مال جي چڙهڻ سان آواز ۽ 14 آگسٽ تي گهمندڙ سياحن جي قطار کي ساڍتري جي سيم ۾ ڪيئي خوشيون جي وڻن جا ٽائر جهومندا آهن. مرڪندڙ شهر مٺي ۾ وجهندڙ صادق جا سر ڪاسٻي جي ڪور تي سرن جا ساز ڇيڙيندڙ پيارو يوسف فقير جنهن جي آواز ۾. جهيڻي جهيڻي هلندڙ ندي جي آواز جهڙي وهڪ هوندي آهي. راڻاسر جي ترائي تان گم هلندڙ ڇڪڙي ۾ وڃندڙ فوزيه جا ڍاٽڪي گيت جيڪي من کي وڏو سڪون ڏيندا آهن. پرهه ڦٽي جي پکين جون پياريون ٻوليون ۽ لهندڙ سج جي لالڻ سان گجگوڙ ۽ کيوڻ جا تجلا رم جھم برسات جيڪي هزارين دلين ۾ سڪون جا سج اڀاري. منظر ڪهڙو به هجي جڏهن برسات وسندي آهي تڏهن هر منظر مرڪ جهڙو لڳندو آهي. ماروي جي ماڳ تي گهمندڙ ڪي سهيلين جا ٽولا ۽ ڀوڏيسر تلاء جي ڪپ تي گهمندڙ ڪينجهر ڪنڌي جا ڪي جوڙا برسات جي موسم ۾ ڏاڍو سڪون ماڻيندا آهن ۽ دعائون ڪري ويندا آهن ته اي خدا! ايندڙ هر سال تي اهڙيون برساتون وسائي ٿر کي ٿڌو ڪجان ۽ ٿر جي ماڻهن کي سڪون ڏجان.